اکبر پتر تو اجازت منگدا کھڑی اجن تا میں تے کو پرناونے می تیرے ہتھیں دے اوتے میں دیالا میں تیری بہن سغرا پاک تانگا تگے دی بیٹھی ہو سی اکبر گھوٹ ہو سی اکبر گھوٹ کو ہتھیں دے نال پرنے سا ہتھیں نال بھیرا کو میں دیالے سا ہتھیں دے نال بھیرا کو سرے پوے سا او حلیفہ دے پورے نہیں تھے تیری بہن سیدہ سکینہ پاک ادھے نال کیا گزر سی ایک کام سکینہ پاک سکے بہن بھیرائل علی اصغر پاک علی اکبر پاک علی اصغر پاک اور سکینہ پاک جدا ٹرن مدینے پاک دے وچوں سیدہ سکینہ پاک معصوم بچی رستے دے اندر کئی ویلے اصغر کو تھوے دی پئیے کئی ویلے اصغر کو چوڑے پوے دی پئیے کئی ویلے اصغر پاک کو والے وچ کنگھی دے دی پئی توجہ ہے یار اصغر پاک کو والے وچ کنگھی دے دی پئیے سکے بھیڑ بھیران تیری بھیڑ سکینہ پاک او اودے نال کی میں گزر سی اکبر پتر تو نام جس وقت علی اکبر پاک نے بار بار التجا کی تھی سیدہ ملکہ جنت سیدہ زینب پاک نے کربل سلطان کربلا والا لکھی بیٹھے تاریخ کربلا والا لکھی بیٹھے جس وقت بار بار التجا کی تھی فرمایا پتر علی اکبر پہلے چلا بنیا اپنی سکی اماں ام لیلہ پاکل چلا بن جہوں اجازت دے دیتی اور میرے طرفوں بھی اجازت اللہ اکبر کبیرہ پہنچن علی اکبر پاک اپنی سکی اماں پاک کنو بن کے عرض کی تنے اماں میں کو اجازت دے ہو پتر اجازت دے دیا پر میری اللہ جا رکھی اماں اللہ جا کی میں رکھی دن فرمایا پتر دیکھ دیکھ تا سی غازی عباس گے اماں دی لاج رکھی ہے اون تے محمد گن اماں دی لاج رکھی ہے تو میری لاج رکھی کربلا دی زمین چربل ونجے یا اپنی گردن کٹوا کے آمین یا نانے محمد دین دی فتح فرما کے حضرات محترم دیتا ہوں یہ ٹائم بالکل ختم تھی چکے اللہ پاک میری حاضری قبول فرمائے والکریم